سلام تعنا هبلنا زخبركم من زخبركن انت مركتي حبريتات ساعات حيدنا لكم قربنا لنا كم سلبو دما لايك شير سبسكرايب نداغبركم بيتسب كتكون انا نعدمكم زلنا حزينا بزرزرام قنبل بيرو ماين إنرجن تجري بزبار دبوب تجري وردات رايا چارچرن اندامهونن بالعلي 8 مليون برلمعات مسنون مسلا زحجز تفرالي شرحتي شرح كم زول قليتوم اتي بيرو كابز تفرالي ازي منغستان تكالات بزرخبو حفتي بوردا رايا چارچر طابيا حدا الغان ايربان 185 هكتار كلمع زخل باربعه محبرات تودبو 410 مراحت السدرا بمسنو ماي تدقام زغبر بامب قربوتن تخلاص جنان مجمار مرخاب ساي تخيلولم اتي تخلا كامبن صغنانه بروجكت مسنو ماي 920 متر زرغح مسمر 4 مستماي انسسان كمون 4 بامب هاوس زكاتتن تخون ابوش تخلت ور حنصته خزازم تطبيت يغبرلو مايلم بتمساساليا بوردا اندامخون طابيا شمطا بروجكت مسنو ماي لمهنات مرخاب سايت كم زكايدت بيرو حبيرون كما حبريتا بيرو ماين انرجن تግራይ اتزهن بروجكت مسنو ماي كاب 30 خصب 4 هكتار مريت نيمل معقم كم زلون لعلي 130 مرحت سدرا تربحت كغبري وانتباهي اجي بروجكت مسنو ماي 3 كيلومتر سراحتي كانال 3 صغنا مساغري سسا مستماين تبيرو كاب زسالطوم زلو سراحت بروجرام متنخار سرعه مغبي اب وردا اندامخون طابيا حزبات 54 مرح سدرا تطقام زغبر بروجكت مستماي كما زخونه ونفليطولام كلهم بروجكتات بصريتا بوش تخلت 3 وارح بغزه بمزام ملء بملء غلغالوت كبو تصبيت يغبرالام معبالنا يقصلالهم إثيوبياوي بوليتيكيان مرح تقاوم ودبن يشواس اسفا تقيدهم إثيوبياوي بوليتيكيان مرح تقاوم ودبن يشواس اسفا بسولوس 10 تلكاتيت غريتوشن 26 ناب كيد كمزاتو ودب حزباو صورا إثيوبيا فليطولهم نابلات صدرو كساب حج بزعبه تستعصروا المهنيات بقلت كم ليتنغرم تودب كحبرن كلام تودبوت مالب زوصو مغلطن ማእሰርቲ يشواس አካል ናይት መንግስት ኢትዮጵያ ብልዕሊ ሰላማዊ ፖለቲካውን ምቅሳስ ተዋፈሩ ዜጋታት ዝገብሮ ዘሎ ቀጻላ ዓፈና ክብል ይኮንኑ ዘሎም ከምዚ አይነት ተግባራት ድማ በታማነት ናይት ዝመጽ መረጻ ጥርጣረ ከም ዘስዕብ ይመጉይቱ ዘሎም በተወሳኸ ድማ ነየሽዋሳ ሰፋሐውሹ ታስሮም ዘለው ጋዜጠኛታት ፖለቲከኛታትን ተጣበቅ ሰባው መስላትን ተጣበቅ ሕብረተሰብ ከመወነ በሰንክ ሞይ አመነነተ ወይ ድማ ፖለቲካው ራእዮም ታስሩ ንጹህ ዜጋታት በቁልጡፍን በዘቅልም ኹነትን ክፈትሑ ይጠውዕ ዘሎም አቦ እንበር ሰልፊ ዜጋታት ኢትዮጵያን ማህበራው ፈትሑ ወይ ድማ ኢዜማ ዝነበረ ይሽዋስ ቅድም ሕጅ ብ31 ጉንበት 2024 ተቃውሞ ላዕልካ በዝብል ምስ ታሲሩ ከም ዝነበረ ዝከር ኮይኑ ድሕርና حد السمون ما أثرت جنا بشمون تسنة 2024 كم استفتح الذكريوم سبسلطان إثيوبيا ما بزعباز دحرواي ما أثرت زاجير بقلت ملسي حبلون زلهم مقتل قدما منيستر إثيوبيا تمسجن ترونه بقدو نصلاتنا كما على باساريت كنت تومينا قبل تسمعهم مقتل قدما منيستر تمسجن ترونه بمخنيات مبل شوعي حفشوا مرزها بستسلاسل مدرخ علاونة ملكة توادر سلفتات ترخيب وبزهابو مجلسي ولا قواصلاتنا أنا بمتصاوديا كتونا حردي جيبلون طلو نحنا قن شرحتاتهم كن بتاعطوا صينا كبيري تسميع زلهم نسلف بلصقنا مدماص مالت زحش مصا عاوتن تسفان مدماص مالت يزبله تمسجن شوعي حفشاو مرطات هاجر نتا هاجر من يمرح يا تراي زي كونسنا بي كمتمرح ونزو سني دما يبل ايته تمسجن ولا كوا بدهوታት እንታለው በዕቤታታን ብልጽግናና አፍሪካን ዓለምና እትኸውን ኢትዮጵያና ናሃርነ ዘለና ክብሪ ተሰሚዕ ዘሎም ዓመታትና ድማ ልዕለቶም ዘጋጥሙና ዘለው ፈተናታት የም ክብል ዝገለጸ ተመስገን ጥሩነ በሐፈሻ ድማ ኢትዮጵያ ለመከራ ኩናት እንደሕነትን ድሕረትን ተጻውር ዝኸይድ ጻራም ህዝብ ዘሎ ሃገር ያክብል ይጠቀይሱ ዘሎም አይተ ተመስገን ጥሩነ ኣብ ዘመነ ኢህወደግ በዓል ስልጣን ኮይኑ ካብ ተሽዕዋን ዝነበረ ቋንቋ ፕሮፓጋንዳ ልምዓትና ቤታው ዲሞክራሲ እቲ እንኮ መስጋገሪው ኣብ ዝብሉ ሓደ መንባሩ ገለገለ ፖለቲከኛታት ዝህቡ ሓበሬታ ይመልከቶም ኣብዚ ሕዘዋን ድማ አይተ ተመስገን ሓደ ካብቶም የማናይ ኢድ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ በመዃን ኣብ ዝተፈራለይ ግብናት ጠልቆ ይሰበ ስልጣን ኢትዮጵያ ምዃኑ ብተቃውምቲ ሓይልታት ሃገር ዝኽሰስ ውልቀ ሰብ እዮም ነዚ ዝተዓዘቡ ቅዱሳት ድማ ኣብ መንጎ ናይ መረጻ ዳንኪራን ናይ ኩናት ነጋሪትን ሓደጋ ዝተቃልዐት ሰላም ረብሓን ትግራይ ዝሳሱ መራሕቲ ድማ ነዚ ኹነት ብብልሓት ክዕዘቡ ወይ ምሕጽን ተቅሪቦም ዘሎም ውድብ ብልጽግናን መበል ሸውዓይ ሃገራዊ መረጻ ዝወዳድሮ ምልክት ኣብ ዘላለየ
እዋን በወገን ላዕሎት ወታደራውን ሓለፍቲ ዝውሃብ ዘሎ መግለጽታት ድማ ንህዝቢ ትግራይ ዓቢ ስጋት ዝፈጠሩ ኮይኖም ተራእዮም ኣለው ካብቶም ላዕሎት ኣዝ ሰራዊት ኢትዮጵያ ዝኾነ ጀነራል አበባው ታደሰ ሰራዊት ምክልኻል ሃገር ንዝኾነ ናይ ውሽጥ እንጽላእ እንመመካት ድሎ ምዃኑ ኣብ ዝገልጸሉ ዘሎ እዋን ኣብ ወሰናወሰን ትግራይ ድማ ሓደሽቲ ናይ ውግእ ድፍዓት ዝፈሓለሉን ወታደራዊ ምንቅስቓሳት ዝረኣየሉን እዋን ኮይኑሎም እዚ ብመንጽር ረብሓን ድሕነትን ህዝቢ ትግራይ ክረአን ከሎ ብስምምዕ ፕሪቶሪያ ክረጋገጽ ጸንሐ ተስፋ ሰላም ናብ ሕቶ ምልክት ከይኣትውን ስጋኣት ብዙሓት ኮይኑሎም እቲ ጀነራል ወሲኹ ናይ ውሽጢ ሓይልታት ክብል ዝጠቐሶም ከም በዓል ፋኖ ሸኔ ወይ ድማ ዳግማይ ንዓና ንተጋሩ ንምምካት ዝዓለመ ክኸውን ከም ዝኽእል እዩ እቶም ወሃብ ትርኢቶ ዝገልጹ ዘሎም ኮይኑ ግን እቲ ንሕና ንደልዮ ሰላም ከምቲ መራሕቲ ተዳሊናልኩም ኣለና እናበሉ ዝፍክርሉ ዘይኮነስ ብድርድርን ብዘተን ጥራይ ዝረጋገጽ እዩ ሰብ መዚ ሕብረት ኣፍሪቃ በአዲስ አበባ ተረኺቦም ብዛዕባ ቀጻሊ ሰላም ኣብ ዝትሉ ዘሎ እዋን ከምዚ ዓይነት ናይ ኩናት ወረ ነጋሪት ምጉሳም ድማ ንምፍራሕ ከም ዝኾነ እዮም ዝሕብሩ ዘሎም ብፍላይ ድማ ኣብ ዝቐረበ እዋን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ገዲዮን ጢሞቴዎስ ሰራዊት ኤርትራ ካብ መሬት ኢትዮጵያ ብህጹጽ ክወጽና ብዛዕባ ኣፍ ደገ ባሕሪ ግዴታ ክደራደርን ዝሃቦ መጠንቀቕታ ካብ ወገን ሻዕብያ ዘገርም ናይ ሓሶት ፈጠራ ዝብል ተሪር መልሲ ተዋሂቡ ወላዮም እዚ ኣብ መንጎ ናይ ትማሊ መሻርክቲ ኩናት ዝፈጠር ዘሎ መስሓብ ናይ ጀነራል አበባው ፈኸራን ህዝቢ ትግራይ ዳግማይ ግዳይ ንኸይኸውን ዓቢ ጥንቃቐን ንቕሓትን ዝሓትት ኮይኑ በቲ ሓደ ወገን ናይ መረፃ ማኒፌስቶ እናተነበበ በቲ ካልእ ወገን ድማ ናይ ኩናት ነጋሪት ከረም ከሎ መንግስቲ ካብ መንገዲ ሰላም ወፅዩ ናብ መንገዲ ናይ ሓይሊ መልጢ ይምለስ ከም ዘሎ ድመልክት እዩ ህዝቢ ትግራይ ሰላም እምበር ኩናት ኣይደልን ኮይኑ ግን መሰሉን ድሕነቱን ናብ ዋጋዕ ዕዳጋ ከይኣቱ መራሕቱ ልቢ ክገዝኡ እዩ ማዕዳ ቀሪቡሎም ዘሎም بخلاء حبريتام منستر قدات وصاي سعود عرب بإثيوبيا عودة يسالت الله منستر قدات وصاي سعود عرب لعل فايسان بين فرحان آل سعود تمالي رواب انه وقع عودة سرحن مكيارة دي سابا كم ذاته ات منستر يفليتو طلام دما منستر إثيوبيا بيحمد بفيسبوك قصوب زرقو حبريتا لمو دما منستر قدات وصاي سعود عرب لعل فايسان بين فرحان آل سعود تقبيله أبكلتاون بزحنتاون قدات زتا كايد الله دمايلو زي زكايد ناو زتا بوسنت قدات النوح وانتن حركة بكلتين هاقراتن مسفحفة حبرا ورب حزلون زباون أحقراون قدات متحوار أب محيال لتكورة زعبا أكايدنا لنا دمايلهم انتقونه بزحات تنتنتي بوليتيكاي قلت وكم زلو عودة منستر قدات وصاع سعود عرب لعل فايسن بين فرحان بزعبا سودان نابت زوبا زلوتن زتكورة خون كم زغلي موقتهم بفلاي إثيوبيان حيلتات كلتوف دقف بوكلنا إمارات كم تدقفن حبو معسكر كفيتها كم زلان رويترس أبزغل تمعلت مقلاسو كالي زعبا كوينو كم زلا يزحبار أبزي غربا أون بريزيدنت تركي رسيب إردوغان تخوننا بإثيوبيا عودة كايد كم زغانة قال بوليتيكيان حيلتات يقلتو لهم إثيوبيا ما كابتن زعبا وتهدرو حيل زلون حقرات أفريقيا بكرمي تسريعهم إثيوبيا لعلى فرق مليون وتهدرات بمحازة بأفريقيا قداميتي أبا عالم دما مبلتاش عيتو كينا تسريعهم إيرترا دما أستاذ 350 شح أقار وتهدرات بمحازة بأفريقيا مبل رابعي أبا عالم دما مبل عسرا بركة تسريعة كم تركب مربب حبريتا بيزنس أفريكان إنسايدر وتهدرو فلفل جلوبال فاير باور بمتكاس زرقو حسب أبي كافيلو زلام بمسارة تسأب جبسي أستاذ 438 شحن 500 وتهدرات بمحاز أب كالاي موروكو دما أستاذ 400 وتهدرات بمحاز بسالساي بركة تسريعنا اللهم سودان دما أستاذ 300 شح وتهدرات بمحاز كابير تراقت إلها أب حامشاي بركة تسريع اللهم انتخونه وتهدروا حيل ببزح وتهدرات رايديك ونس ببزح طوار المسارحتن تكنولوجي نون كم زعكن كيلاتاتي قالت الله زس أبصا أب قرن أفريقيا حويسو أب قال كبابتات أفريقيا وطرنا وسخب زقدل زل واني تقرب زلهم تن بزحي سراويت زلون هاجرات أبز دبنا كينا زنتلال وزل وان وتهدروا قونتي كات وكم زغلاون تنتنتي تنقولهم إيرانويت نارجز محمدي تعواتي تشلمات نوبل سلام توسخ شوعة عمتات كتأثر تفريد وعلم بيت فردي إيران نتعواتي تشلمات نوبل سلام نارجز محمدي كتأثر كم زوسن تبغى عند جفتان نفليتهم اللهم زاقوال 53 عمت نارجز تتبغي سباهم الصلاة بكلتشن إسران سلستن أبز تخيد سنسرعة شلمات تعواتي نوبل سلام كم زخون الذكريهم جبن مفتصام تعكيبان تحابيران بزبل كسي نشدوش تعمت بتوسخ بروباغندا ونتفتاتني حدا عمت فرقان كتأثر كم استفردا طبقا مستوفى نيلي زي قالت خوينو كابتا هاجر نخيتوصون نايكلت عمت اجدا كم استقبر الله يحبيرو زلام نخلت عمتنا بمبرقا وراجا دبب كوراسانا بتركب كتما كوسف كتلا خمخانا اتي طبقا قليتو لهم بسنكي قدايت عنان يجزيو حكمنا ختركب وحاز كتفتح كم تخل تتفا كم زولون استستوها بوسانة يقباي قرب كم زخل طبقا يحبر ابز حالف ربع زمن زاقوال 53 عمت محمدي إيران نموت تهبو فرداو مقطعتي قديتا أكداد
ባህልና ደቂ ኣንስትዮን ብምቋም ጎስጓስ ብምክያዳ በተደጋጋሚ ክትእሰር ምጥናሕ ዝፍለጥ እዮም ኣብ መወዳእታ 2024 ሕክምና ንግዚኡ ተፈቲሓ እኳ እንትነበረት 12 ታሕሳስ 2025 ተጠባቂት መሰላት ደቂ ኣንስትዮ ዝኾነት ኣብ ሰሜናዊ ምብራቅ ከተማ ማሽሓዳ ብዝተኻየደ ስነ ስርዓት ዝኽሪ ኣብ ዝተሳተፈትሉ እዋን ምስ ካልኦት ደለይቲ ፍትሒ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትያ ነይራ ሙሐማዲ ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወት ሞት ጠበቃ ኮስሮ ኦሊኮርዲ ብጥርጣረ ድሕሪ ምውቃሱ እዮም ዓቃቢ ሕጊ ሓሰን ሄማት ፋርሽዑ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ሙሐማዲ ኣብ ሰሜናዊ ምብራቅ ከተማ ማሽሓዳ ብዝተኻየደ ስነ ስርዓት ዝኽሪ አሊ ኮርዲ ንህዝቢ ዘበራብር ቃላት ከም ዝተዘረበትን እቶም ኣብቲ ቦታ ዝነበሩ ድማ ንስርዓት ዝጥሕስ ጭርሖታት ከስምዑ ብምኽኣሎም ሰላም ክዘርጉን ከም ዝተባብዐትን እዩ ተኸሲሳ ድማ ኢሎም ብዝሓለፈ 10 ዓመታት ዝበዝሕ ግዜ ኣብ ቤት ማእሰርቲ ዝሕለፈት ኮይና ካብ 2015 ዓመት ፈረንጁ ጀሚራ ነቶም ኣብ ፓሪስ ፈረንሳ ዝነበሩ ማናቱ ደቃ ክትሪዮም ኣይተዓደለትን ከተማ ዛንጃን ኢራን 21 ሚያዝያ 1972 ዝተወልደት ሙሐማዲ ኣብ ቤት ማእሰርቲ ከይተረፈት ተቃውሞ ምክያድ ቀጽላትሉላ ናብ ጥበቃታትን ስድራ ቤታን ቴሌፎን ክትደውል ዘይምኽኣላን ብምቋም ድማ ኣድማ መግበ ካይዳም ደገፍታ ከም ዝሕብርዎ ንሕክምና ክትወጽእ ብዘይምኽኣላ ብምቋም ብክልተ ለካቲት 2026 ናይ ምግቢ ኣድማ ከም ዝጀመረት እዮም ዝገልጾም ኣብ 2003 ተዓዋቲት ሽልማት ኖቤል ሰላም ዝኾነት ሽሪን ኢባዲ ዝመስረተ ማእከል ተጠበቀ ሰብኣዊ መሰላት ድማ ተጸምቢራ ነይራ ሙሐማዲ ሽሪን ኢባዲ ብ2003 ዲሞክራሲን ሰብኣዊ መሰላትን ንምድንፋዕ ብዝገበረቶ ጻዕሪ ሽልማት ኖቤል ሰላም ዝዓተረት ብምዃና ካልአይቲ ኢራናዊት ጓል ንሰይቲ ገይርዋላ ምክትል ፕሬዝደንት ኣፈኛ ናይቲ ተሸላሚት ሽልማት ኖቤል ሽሪን ኢባዲ ዝተመስረተ ጉጅለ ተሓለቀ ሰብኣዊ መሰላት ማእከል ኮይና እውን ኣገልጊላ ፍልጥቲ ጸሓፊትን ጋዜጠኛትን ዝኾነት ሙሐማዲ ምክትል ዳይሬክተር ናይቲ ነዊሕ እዋን ንፖለቲካዊ እስራት ንምክልኻልን ኣብ ኢራን ሰፊሕ ጽገናታት ሰብኣዊ መሰላት ንምድንፋዕ ውፍይ ዝኾነ ማእከል ተጠበቀ ሰብኣዊ መሰላት ኮይና እውን ኣገልጊላ ዝኸበርኩምን ዝኸበርክን እንተመልከትና ሓበሬታታት ሰዓት እዞም ክትከታተልዎም ፀናሕኹም ይመስሉ ነይሮም ኣብ ዝቕፅል ብሓደሽ ስምዕ ባለታት ንራኸብ ክኸውን ክሳብ ሽዑ ሰሰናይ ንመነልኩም